ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 4-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە شەنبە. ھەپتىگە شەنبە. بۈگۈنكى ماۋزۇ ئەمدى ھازىر سىلەرگە تاپشۇرىدىغىنىمىز قىسقا خەۋەرلەر. قىسقا خەۋەرلەر. بىرىنچى مانداق، ۋەتەنداش. سۇ ئۈستىدە لەيلەپ تۇرغان ئۆلۈك ساندۇقى. يېڭى سەككىز دۆلەت ئارمىيەسى ئوتتۇرىغا چىقىش ئالدىدا تۇرىدۇ. رۇسىيە جۇڭگولۇقنى قولغا ئېلىشقا باشلىدى. ئافرىقا قىتئەسى جۇڭگولۇقنى چەتكە قېقىشقا باشلىدى. جاڭ لىن نەزەرى. ھازىرقى ۋاقىتتىن 1 سائەت بۇرۇنلا، 4-ئاينىڭ 11-كۈنى، يوتۇب. تېز ئوبزور. تەيۋەن دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ ھۆججەتلىرىنى ئېلان قىلدى. ئىمپېراتور شى جىنپىڭ، سېكرېتار تېدرىس. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ كاتىپىنى سېكرېتار دەپ ئاپتۇ، بۇ يەردە سېكرېتار تېدرىس قاتتىق غەزەپلەندى ۋە خەتەرگە يۈزلەندى. تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش ئالامەتلىرى ئۆرلەشكە باشلىدى. ئامېرىكىنىڭ ھەربىي پاراخوتلىرى تەيۋەن بوغۇزىغا كىرىشكە باشلىدى. 4-ئاينىڭ 11-كۈنى، يوتۇب. گوباۋشەن. يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت ترامپ دۇنيا سودا تەشكىلاتىغا قول سالىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئېلان قىلىدۇ، كەچۈرۈڭلار، ئېلان قىلىدۇ. بۇ ئالدىمىزدىكى ھەپتە دېدۇققۇ، ئېلان قىلىدۇ. جۇڭگودا توپلىشىپ يۇقۇملىنىش قايتا باشلاندى. ۋۇخەندە شەھەر ئېچىۋېتىلدى، تاقالمايدۇ دەپ تېخى يېڭىلا ئېلان قىلغان ئىدى. ھەتتا مۇراسىم ئۆتكۈزگەن ئىدى. بىز تۈنۈگۈنكى لېكسىيەمىزدە دېدۇق. ھازىر ئەمدى بۈگۈن يەنە كەلدى، جۇڭگودا توپلىشىپ يۇقۇملىنىش يەنە باشلاندى. ئەڭ ئاخىرىدا يەنە بىر قىسقا خەۋەر، ھۆرمەتلىك ۋەتەنداش، دىققەت قىلىڭ. بوران، چاپقۇن يېتىپ كەلدى. شى جىنپىڭ، قەيەرگە كېتىسىز؟ قەيەردە قالىسىز؟ ئاپېللو ئاخبارات تورى، 4-ئاينىڭ 11-كۈنى، يوتۇب. سۇ ئۈستىدە لەيلەپ تۇرغان ئۆلۈك ساندۇقى. مەن بۇنى ئاڭلاپ باقتىم، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ قالتىس ئوبزور، ئانىمۇ ئوبراز بىلەن، ئەدەبىياتتىكى ئوبراز بىلەن قويۇلغان ماۋزۇكەن. بۇنىڭ مەنىسى نېمە دېسىڭىز، ھازىر جۇڭگو دېڭىز ئارمىيەسىنىڭ چوڭ-كىچىك ھەربىي پاراخوتلىرى دېڭىز يۈزىدە لەيلەپ تۇرغان ئۆلۈك ساندۇقىدۇر. بۇنىڭدىن بۇرۇن ماختىنىپ، خىتاي تور بەتلىرىدە، مەسىلەن، جۇڭگوچە ماختىنىپ، نېمە دېيىلگەن دېسىڭىز، ھازىر جۇڭگو دېڭىز ئارمىيەسىنىڭ چوڭ-كىچىك ھەربىي پاراخوتلىرى خۇددى قازانغا چۆچۈرە تۆكۈلگەندەك دېڭىزغا تۆكۈلۈشكە باشلىدى. يەنى جۇڭگو ھۆكۈمىتى جۇڭگونىڭ دېڭىز ئارمىيەسى ئۈچۈن ياساۋاتقان كېمە پاراخوتلار خۇددى قازانغا تۆكۈلگەن چۆچۈرىدەك دېڭىزغا تۆكۈلۈشكە باشلىدى دېگەن. بۈگۈن نېمە دەيدۇ؟ جاڭ لىن نەزەرى ئەپەندى ئەسىرىدە نېمە دەيدۇ؟ ھازىر بۇ پاراخوتلار، كېمىلەر، ھەربىي پاراخوتلار، ھەربىي كېمىلەرنى ئوخشاتساق، سۇ ئۈستىدە لەيلەپ كەلگەن ئۆلۈك ساندۇقى ياكى لەيلەپ تۇرغان ئۆلۈك ساندۇقى. ئۇرۇشقا كىرگەندە بىر پەشۋاغا يارىمايدۇ، دېدى جاڭ لىن ئەپەندى. ئۆزى شۇنداق دېدى. جاڭ لىن ئەپەندى شۇنداق كۆرسەتتى. ئەمدى يەنە بىرى، بۇ يەردە گەپ نېمە دېسىڭىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، خىتاي ھۆكۈمىتىنىڭ ھەربىي قورال-ياراغلىرىنى ئەينى چاغدا، مەن خىزمەت قىلاي، مەن ئىش قىلاي، ھە. ئەينى چاغدا شۇنداق دېيىشكەن ئىدىكى، جۇڭگونىڭ ھەربىي قورال-ياراغلىرى، نۆۋەتتىكى ھەربىي قورال-ياراغلىرىنىڭ تېخنىكىلىق دەرىجىسى بەك يۇقىرى دېگەندە، جۇڭگونىڭ يېزا ئىگىلىك سايمانلىرىغىلا ئوخشايدۇ دېيىشكەن ئىدى. مەن بۇنى چۆكۈرگىنىم يوق، پەقەت خىتايلارنىڭ شۇنداق دېگەنلىكىنى مەن سىلەرگە ئېيتىپ بېرىۋاتىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ھازىر بۇ يەردە جاڭلىن ئەپەندى نېمە دېدى؟ شۇڭا بۇ يەردە سۇ ئۈستىدە لەيلەپ تۇرغان ئۆلۈك ساندۇقى. ئىككىنچىسى، جۇڭگو، ھازىر نېمە؟ تەيۋەن دۇنيا سەھىيە تەشكىلاتلىرىنىڭ ھۆججەتلىرىنى ئېلان قىلدى. ھەقىقەتەن بۇ ھۆججەت ئىكەن. قانداق ھۆججەت ئىكەن دېسىڭىز، ئۆتكەن يىلى 12-ئاينىڭ 31-كۈنىدىن باشلاپلا تەيۋەندە بىر ھۆججەت تەييارلاپ، دۇنيا سەھىيە تەشكىلاتىغا يەتكۈزگەن ئىكەن. ئۇنىڭ مەزمۇنى ۋۇخەندىكى يۇقۇملۇق ۋىرۇس ئادەمدىن ئادەمگە يۇقىدۇ. بۇ ئېھتىماللىق بەك ئېغىر. شۇڭا دۇنيا سەھىيە تەشكىلاتى بۇنىڭغا دىققەت قىلىشى لازىم دېگەن ئىكەن. ئەپسۇسكى، دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ كاتىپى تېدروس دېگەن بۇ ئادەم بۇنىڭغا قۇلاق سالمىغان ئىكەن. ھازىر بۇلار تەيۋەنلىكلەر بۇ ھۆججەتنى ئېلان قىلدى. بۇنىڭ ئۈچۈن جۇڭگو ھۆكۈمىتى ھەم ئالدىراپ قالدى، ھەم دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ كاتىپلىرى ۋە سەھىيە تەشكىلاتى ئالدىراپ قالدى. شۇڭلاشقا بۇ يەردە گو باۋشېڭ نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك، بەلكى مۇشۇ ئاساستا ھازىر تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش ئالامەتلىرى ئۆرلەشكە باشلىدى. ئامېرىكا ئارمىيەسىنىڭ ھەربىي پاراخوتلىرى تەيۋەن بوغۇزىغا كىرىپ كەلدى، دەيدۇ ۋەتەنداش. ئۇنىڭدىن كېيىن جاڭ سىنجى ئەپەندى نېمە دەيدۇ؟ پىرېزىدېنت ترامپ دۇنيا سەھىيە تەشكىلاتىغا قول سالىدىغانلىقى ئالدىمىزدا چىقىدۇ، دەيدۇ. مۇشۇ ھەپتە ئىچىدە بۇ ئېلان قىلىنىدۇ، دەيدۇ جاڭ سىنجى ئەپەندى 4-ئاينىڭ 11-كۈنى. ئەنلىكتىكى ئۇنىڭ تەھلىلىدە پىرېزىدېنت ترامپ ئەپەندى دۇنيا سەھىيە تەشكىلاتىدىن يېنىپ چىقامدۇ؟ خۇددى باشقا تەشكىلاتلاردا ئارىلاشىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتى ۋە باشقا كومىتېتلىرىدىن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى يېنىپ چىقتىغۇ. خۇددى شۇنىڭغا ئوخشاش دۇنيا سەھىيە تەشكىلاتىدىن ئامېرىكا قوشما شتاتلىرى يېنىپ چىقىپ، باشقىدىن بىر تەشكىلات، باشقا دېموكراتىك دۆلەتلەر بىلەن بىرلىشىپ، باشقىدىن باشقا سەھىيەگە ئائىت بولغان خەلقئارا تەشكىلات قۇرۇپ چىقام. قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، مەسىلەن، تېدرosنى ئەدەپلىسۇن ياكى جازالىسۇن دەيلى، ياكى ئۇنى كاتىپلىقتىن ئېلىۋەتسۇن دۇنيا سەھىيە تەشكىلاتى دەيلى، ياكى ئېلىۋەتمىسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ سەھىيە تەشكىلاتىدىن چېكىنىپ چىقسۇن دەيلى، ۋەتەنداشلار. بۇنىڭ ئاقىۋىتى ھەقىقەتەن ۋەزىيەتنى ئېغىرلاشتۇرىدۇ. شۇ نەرسە ئېسىڭلاردا بولۇشى كېرەك، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بىر قانچە ئون يىللاردىن بېرى، ھەتتا بىز ئامېرىكىغا كېلىشتىن بۇرۇنمۇ شۇنداق بولۇشى مۇمكىنكەن. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى سېناتورلار ۋە ئاۋام پالاتا ئەزالىرى بىرىنىڭ كەينىدىن بىرى، بىرىنىڭ كەينىدىن بىرى قانۇن لايىھە، پىكىر، تەكلىپ، قارارلارنى ئوتتۇرىغا قويۇپ، ھەي، دۇنيا دېدى، تەيۋەننى سىلەر دۇنيا سەھىيە تەشكىلاتىغا ئېلىپ كىرىڭلار. دۇنيا سەھىيە تەشكىلاتى ھەرگىز بىر سىياسەت خاراكتېرلىك تەشكىلات ئەمەس. بۇ پەقەت دۇنيانىڭ ئاممىۋى ساغلاملىقى ئۈچۈنلا خىزمەت قىلىدىغان تەشكىلات. بىر قانچە قېتىم دېدى، لېكىن ئوخشاشلا ھەر يىلى ئوتتۇرىغا قويۇلغان پىكىرلەر دۇنيا سەھىيە تەشكىلاتى تەرىپىدىن ھەر يىلى چەتكە قېقىلدى. ئەمدىلىكتىكى ئارىلىقتا بىز سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلىدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى نېمە دېدى؟ يا سەھىيە تەشكىلاتىغا بېرىدىغان پۇلنى ئازايتىمىز، ياكى ئامېرىكا بۇنى توختىتىدۇ دېدى. چۈنكى مۇشۇ جەرياندا ۋىرۇس تارقىغان، دۇنيا بويىچە پارتلىغان ۋىرۇس ئاپىتى ئالدىدا دۇنيا سەھىيە تەشكىلاتى خىتاينى مەركەز قىلدى. ياكى خىتاينىڭ يېنىدا تۇردى. ياكى خىتاينىڭ دېگىنى بويىچە ئىش قىلدى. شۇنىڭ ئۈچۈن بۇ تەشكىلاتقا بىزنىڭ داۋاملىق مەبلەغ يەتكۈزۈپ بېرىشىمىزنىڭ ھاجىتى قالمىدى، دېگەن يەرگە كەلگەن ئىدى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى. ئەمدىلىكتە ئاخىرقى بىر ماۋزۇدا كۆرسىتىلگەندەك، نېمە ماۋزۇ ۋەتەنداش؟ بوران چاپقۇر يېتىپ كەلدى. شى جىنپىڭ، قەيەرگە كېتىسىز، قەيەردە قالىسىز؟ بۇ مەسىلىگە مۇناسىۋەتلىك مەن مۇنداق بىر ئىشنى قىستۇراي، ۋەتەندىشىم. بۈگۈنلەردىن، تۈنۈگۈنلەردىن باشلاپ ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى، شۇنداقلا ياپونىيە ھۆكۈمىتى ھازىر جۇڭگودا قېلىپ قالغان، چېكىنىپ چىقالمىغان ياكى مال بىساتىنى سېتىپ تۈگىتەلمىگەن ياكى ئايلىنىدىغان ئوبوروتى يېتىشمىگەن ئامېرىكىنىڭ شىركەتلىرى ۋە ياپونىيەنىڭ شىركەتلىرىگە ھۆكۈمەت تەرەپتىن ياردەم قىلىپ، بۇ شىركەتلەرنىڭ جۇڭگودىن چېكىنىپ چىقىشىغا كاپالەت قىلىدىغان بولدى. ئەمدى بۇ كاتتا گەپ، پۈتۈنلەي ئۇزۇل-كېسىل چېكىنىپ چىقىش. بۇنىڭ كەينىدىنلا ياۋروپا ئىتتىپاقى، كورېيە قاتارلىق دۆلەتلەر ھەم شۇنداق قىلىدىغان بولدى. ئۇ ھالدا دۇنيا سودا تەشكىلاتىغا، ھەتتا مەن سىلەرگە سۆزلىدىم، 70-يىللاردىكى خىتاينىڭ مەدەنىيەت ئىنقىلابى دەۋرىدە بۇ دۆلەتنىڭ ئىقتىسادىغا ياردەم بېرىش ئۈچۈن ئامېرىكا شىركەتلىرى جۇڭگوغا كىرىپ كەلگەن، زاۋۇت قۇرغان، جۇڭگو ئىقتىسادىنى، مەدەنىيەت ئىنقىلابى دەۋرىدىكى جۇڭگو ئىقتىسادىنى قولى بىلەن تىرەك تىرەپ تۇرغاندەك تۇرغان ئىدى ياكى قوللاپ تۇرغان ئىدى. بولمىسا مەدەنىيەت ئىنقىلابىدىلا خىتاينىڭ ئىقتىسادى ئاللىقاچان گۇمران بولاتتى. ئۇنىڭدىن كېيىن دۇنيا سودا تەشكىلاتى سودىدا ئەبەدىي نورمال سودا سىياسىتى بىلەن تەمىنلەش ياكى جۇڭگوغا ئاتا قىلىش قاتارلىق سىياسەتلەر بىلەن بۈگۈن كەلدى دەيلى. ئەمدى ھازىر ئەڭ ئاخىرقى قېتىم پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ۋە ياپونىيە ھۆكۈمىتى جۇڭگودىكى شىركەتلەرگە پۇل بېرىپ، ئۇلارنى قايتۇرۇپ چىقىرىدىغان، قىيىنچىلىقى بولسا ھەل قىلىپ، ئۇنى قايتۇرۇپ چىقىرىدىغان بولدى. بۇ ئەمدى ھازىر خەنزۇ تور بەت ئوبزورچىلىرىنىڭ قەلىمىدە نېمە دېيىلدى؟ ئەڭ ئاخىرقى زەربە. جۇڭگو ھۆكۈمىتى قاچانغىچە پۇت تىرەپ تۇرالايدۇ؟ ھازىر ئاپېللوش تور بېتى نېمە دېدى؟ بوران چاپقان يېتىپ كەلدى. قەيەرگە ماڭىسىز ياكى قەيەردە قالىسىز، شى جىنپىڭ؟ تاللايدىغان ۋاقتىڭىز كەلدى، شى جىنپىڭ. مەن دېدىم، تەكىتلەپ كەلدىم، گورباچېۋنىڭ يولى سىز ئۈچۈن ئىنتايىن ئۈنۈملۈك يولدۇر. بۇنىڭغا ئۆلگە كەتمەيدۇ، بۇ ئۆلگە جۇڭگودا بار. جاڭ جيېشى موڭغۇل